السلام عليكم أصدقائي التلاميذ ومرحبا بكم ونمروا لا سيزيام بارتي لي زيكواسيون اي لي زينيكواسيون تريغونوميتريك. في هاد لابارتي ان شاء الله غادي نشوفوا مجموعه من التمارين باش تفهموا هاد لابارتي مزيان. وقبل ما نبداو خصنا نعرف كومون غومبليغ سو طابلو، يعني كيفاش غادي نملأ هاد الجدول، لانه غادي يفيدني بزاف في لي زيكواسيون اي لي زينيكواسيون. متفقين؟ يعني كيفاش غادي نملأوا هاد الجدول؟ يلا شوف معايا. لا بروميير شوز كون فا فير، غادي نوضع هنا x 0 بي سور 6 بي سور 4 بي سور 3 بي سور 2. هادو دي فالور تريغونوميتريك روماركابل لانهم كيتعاودوا بزاف. متفقين؟ انا كنوضع السينوس ولا الكوسينوس ولا الطونجونت، يعني خصك توضعهم بالضروره في الترتيب يعني باش تعقل. وغادي ندير هنايا غاسين سور 2 غاسين سور 2 غاسين سور 2 غاسين سور 2 غاسين سور 2. جد بسيطة. وغادي نوضع هنا 0 1 2 3 4. Racine de 0 sur 2. Racine de 0 sur 2 combien? Racine de 0 c'est 0. 0 sur 2 c'est 0. Donc on peut écrire c'est 0. Racine de 1 sur 2. Racine de 1 sur 2, combien? Racine de 1, c'est 1 sur 2. Donc, c'est 1 demi. Racine de 2 sur 2, racine 3 sur 2, kadalik. Mais racine de 4 sur 2, racine de 4 sur 2, c'est 2 sur 2. 2 sur 2, combien? C'est 1. Donc, on peut écrire 1. باش نفهمو مزيان هاد لي فالور اللي كتبت هنايا sans utiliser la calculatrice، يعني بلا ما نستعمل لا كالكول. sinus de 0 c'est 0. sinus de pi sur 6 c'est 1 demi. sinus de pi sur 4 racine de 2 sur 2. sinus de pi sur 3 racine 3 sur 2. sinus de pi sur 2 c'est 1. متفقين؟ يعني فوا نوضع هاد اللين هذا شنو غادي ندير؟ يعني هاد الان اللي عندي في الاخير غادي نكتبو في الاول. Racine 3 sur 2 غادي نكتبو هنا. Racine de 2 sur 2 بما انه في الوسط غادي يبقى. هذا اللي عندنا في الثاني غادي يكون ما قبل الاخير، واللي في الاول غادي يكون هو اللي في الاخير. يعني الكوسينوس دو 0 سي 1. الكوسينوس دو بي sur 6 racine 3 sur 2. الكوس دو بي sur 4 racine de 2 sur 2. الكوسينوس دو بي sur 3 سي 1 demi. الكوسينوس دو بي sur 2 سي 0. بالنسبه للطونجونت حنا كنعرفو الطونجونت de x combien? Sin de x sur cosinus de x. شي كنا شفناه من قبل. دونك شنو غادي ندير؟ 0 sur 1 combien? سي 0. سين على الكوس يعني 0 sur 1 اللي تعطينا الطونجونت. هنايا غادي نقوم بلا سامبليفيكاسيون. سي 1 demi sur racine 3 sur 2. Donc on peut simplifier par 2. تبقى لينا 1 sur racine 3. يعني الا ضربت هنا في غاسين 3 وهنا في غاسين 3 شحال تعطينا؟ سي غاسين 3 سور 3. دونك غاسين 3 سور 3. غاسين دو 2 سور 2 سور غاسين دو 2 سور 2 sur racine de 2 sur 2. On peut simplifier par 2 et on peut simplifier par racine de 2. اللي غتبقى لنا سي 1. واضح؟ غاسين 3 sur 2 racine 3 sur 2 sur 1 demi. On peut simplifier par 2. Là, تبقى لنا racine 3. Racine de 3. Pour tangente de pi sur 2, غادي نلقى 1 sur 0. C'est 1 sur 0. ميمكنلياش نحسب لا tangente de pi sur 2. يعني مباشرة غادي نكتب هنايا pas défini. Pas défini. C'est-à-dire que la fonction tangente n'est pas définie en pi sur 2. واضح؟ قلنا خصنا بالضرورة نعقلو على هاد لو طابلو باش نمرو لي زيكواسيون اي لي زينيكواسيون تريغونوميتريك. يلا خليكم معايا.